ਯਾਰਾਂ ਦਾ ਡੀ ਚੜਿਆ ਅਲੀ ਦੀ ਅਲੀ ਦੀ ਫਿਰਾ ਦੀ ਉਲਫਤ ਦੇ ਜ਼ੇਵਰ ਪਾਏ ਸ਼ਬੀਰ ਦੀ ਮਕਤਲਗਾ ਚਾਹੀਏ ਹਰ ਪਾਸੇ ਨਜ਼ਰ ਮਾਰੀਏ ਹੁਸੈਨ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ ਬੀਬੀਆ ਦੀ ਜਿੱਥੇ ਵੀ ਬੋਲ ਮੈਂ ਮਦੀਨੇ ਆਲੀ ਜ਼ੈਨਬਾ شبیر دی لاش نو حصے اج تقسیم آئی ہر حصے چ آواز آئی بھیڑ میں اتھائی کٹھا پیا جان پئیے انجھڑیے جویں دا محرم غازی گھوڑے تو چھڑیا حسین آ دن بھیڑ میں جو کل ڈیگر دا کٹھا اتنی دیر کیوں لائیے ایہی او لفظ ہے جڑا لفظ میں پڑھنا چاہنا بی بی جان پئیے بی بی یاد ای عباس دا قاتل ساڈے خیمیاں وچ وا بہو دیر کھڑو تاری او تیرا کن گیا زامن پردیاں دا میں تھوں وال وال پوچھ دا سینے تے ہاتھ مار کے آکھائے حسین نوکرا تیرا کن گیا زامن پردیاں دا میں تھوں وال وال پوچھ دا ماما بھینا دے حصے دی گالے تو آن سمجھ آوے تے ہائے کری آئے سید آدھے زینب میں کل ڈیگر دا کٹھا اتنی دیر کیوں لائیے جان پئی آدھیے کیڑا ساوا اکبر دا قاتل اون دی ماں دے سامنے او بہو چیر تائی ہسے ماتم کرنا آلیا پئی آدھیے جڈا لہن لگا دور دھی تیڑی نوکرا نوکرا جتنی واری آخو نوکرا نوکرا بابا جتنی واری آخو آدے اکبر دا قاتل اے اون دی ماں دے سامنے حوصلہ او بہو چیر تائی ہسے دارے آلیا پیا دیے جڈا لہن لگا دور دھی تیڑی دے او مینو قتل تیرا ਸਯਾਜ਼ਾਦਾ ਭੇਣ ਜੋ ਦੱਸਿਆ ਹੁਸੈਨ ਬਰਦਾਸ਼ ਕਿਵੇਂ ਕੀਤਾ ਏ ਰੁੰਨੀਆਂ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਕਿ ਦਸਾਵਾਂ ਅਕਬਰ ਦਾ ਕਾਤਲ ਉਹਦੀ ਮਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹ ਬਹੁ ਚਿਰ ਤਾਈ ਹੱਸੇ ਹੱਥ ਪਕੜ ਲੋ ਯਾਰ ਆਲੀਆ ਪਈ ਆਦੀਏ ਜੱਡਾ ਲਾਣ ਲਗਾ ਦੌਰ ਦੀ ਤੇੜੀ مینو قتل تیرا نوکرا بھرا اکبر دا قاتل اون دی ماں دے سامنے بہو چیر تائی ہسے دارے جڈا لان لگا دور دی تیرا جدا لان لگا جدا لان لگا دور دی تیڑی دے مینو قتل تیرا چلو کدی وی نہ پڑا جے جوان ہاتھ نہ بندے جتنے ماتمیوں ایک واری سجا بازو چویا ہے اور کوئی ہائے کرے نہ کرے ماتمی ضرور پرسا پڑیا ہے شبیر دی لاش تو اٹھیے ان دی لاش تے آئیے جیندے آسرے تے ماں دی قبر چھوڑی آئے آلیا دی عباس ویکھ زینب ملن آئی غازی دی لاش نو نو گز شویز کے زمین تے ڈھٹھیے کپے گل چ آواز آئیے انج کیوں آئیے ماتم آنکھ غیرت دا سلطان